ميرپورخاص ۾ پي پي پاران قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي 47 ورسي عقيدت ۽ احترام سان منعقد ڪئي وئي. تقريب ۾ قرآن خواني بعد شهيد ذوالفقار علي ڀٽو جي درجات جي بلندي، ملڪ جي سلامتي ۽ جمهوريت جي استحڪام لاء اجتماعي دعا گهري وئي. تقريب ۾ پاڪستان پيپلز پارٽي جي M N A Mir Munawar Ali Khan Talpur, صوبائي وزير مير طارق علي خان ٽالپر، تيمور مهر، جنيد بلند، اعظم خان نوحاڻي، صوبائي وزير Syed Zulfiqar Ali Shah, M P A Hari Ram Kishori Lal, M P A Khairunnisa Mughal, Pir Izzat Hussain Shah Jilani, Mir Allah Dad Talpur, Ramzan Khushk, Zulfiqar Malkani ۽ Abdul Salam Memon سميت ميرپورخاص ضلعي جي وڏي انگ ۾ ڪارڪنن ۽ عهديدارن شرڪت ڪئي. مقررن پنهنجي خطابن ۾ شهيد ذوالفقار علي ڀٽو جي تاريخي سياسي جدوجهد، جمهوريت لاء ڏنل لازوال قربانين ۽ عوامي خدمتن کي زبردست ڀيٽا پيش ڪئي وئي ۽ سندن مشن کي جاري رکڻ جو عزم ورجايو. هنن چيو ته پاڪستان پيپلز پارٽي هميشه شهيد ڀٽو جي نظريي، عوامي حقن جي تحفظ ۽ جمهوريت جي بالادستي لاء جدوجهد جاري رکندي.